من سفرزاده امینجان 20 سال دارم. طولی چند سال است که در این رشته نمادی پاورلیفتینگ مشق و تمرین می‌نمایم. در عموم با ورزش شما که مثلا وقتی که من خورد بودم پدرم در خانه با من گوشتین می‌گرفت. از همین سرکده گوشتین به من وقت مخور شد و مرا پدرم زل برد. باز نمیدونم نام شالش کردن نکردن که چهارباغ بود. تحت روبری کدام استاد؟ استاد ظریف نظریف. اونجا چی شد که مثلا ای گوشتین بعد با این نمودی ورزش اومدید؟ وقتی که برادرم در گوشتین دستشون لد برداشته بود و مادرم دیگر نخواست که من با گوشتین روم. یعنی برادر برادرم سفرزاده ایدیجان در نوروزی ها گوشتین ملی برآمد میکرد. گوشتینگیرای حرفه‌ای با کی مثلا تقلید میکردید؟ اون سالایی که در گوشتین یعنی تمرین میکردید؟ با بسیارتر به من گوشتینی رسول باقیوف به حد مخول بود، چون که او ورزشگر خیلی با صبر و با تمکین آرامانه گوشتین میگرفت و گوشتین های آن به من خیلی پسند بود. یعنی شما تقلید با اون کس میکنید یا که عموما در اویله شما اویلوی هم خیلی ساده تر کرده فهمونم ما اویلوی هم خیلی از خوردی تربیت گرفته. هرگاهی که من سرم رو بالا میکردم خیلی کانتر تکبری میکردم، پدرم با من جنگ میکرد. جایش میومد دشنا مقارات میکرد که سرت رو تکبری نکن. بیشتر او با دویدن مشغول بود. افتخارنامه و چیزاش اومدگی نیست که ما باور نمیکنیم دیگه. نفر گفتگی هستن که مثلا پدر شما خیلی گوشتینگیری زور بود یکم قصه هست؟ با کلان سالان در همون کوچه میگفتن بهش نمیگفتن که شخصی نبود که اون رو مغلوب کنه. سعید چشمه شریک الله در اویله همون پدرم و برادرم. در انتخاب همین سمتی پاورلیفتینگ کمیر شما کیست که مثلا شما دست بند میکنید؟ وقتی که من به زل آمدم و یکمین بار روشن وحیدوف را دیدم و در حیرت افتادم. من فکر نمیکردم که در تاجیکستان مثال در همین دولت خودمون چنین ورزشگرانی با پرقوت و از این جسه هستن. و وقتی که من روشن وحیدوف را دیدم و قوه آن را دیدم خیلی با این مشق شوق و رغبتم بسیارتر پیدا شد. و از اینجا سر کرده با روشن وحیدوف مشق تمرین را سر نمودم. یعنی چند سال پیش ما با این نمودی ورزش اومده؟ وقتی استاد یکم بار دیدن 2008 نکیم استاد قطعی خیلی وزمین مشق نمیکرد. من اونجا مشقم سر شد خیلی کچت و مرسا مایده کده سر کده که بودم. 6 سال پیش؟ طولی 2 سال است که پاورلیفتینگ میره خچ ساحر خچو قبیده که просто یک کار کنی شبی ویدیو دا زور میاد. چند کیلو را زدیستی؟ حساب که просто آخه دا زور میست. نقش طلع خود نظر در این سمت نه امیرا گفتنی بده. طلع خود نظر یکی از ورزشگران می باشد که او پرچم بردار دولت خودمون گردیده بود. در بین چندین دولت ها او یکی از ورزشگرانی به حد خاکسار و به حرمت می باشد. خب همون گپزنی همجا ما باید ایلوه هم بکردیم که مثلا گرچند با رسول هم باشد ولی یک خصلت دیگر هم داره که با همین استاد طلع خود نظر خیلی نمانده است. چون که میدانیم چند روز پیش مسابقه جمهوری اوی با پاورلیفتینگ بود. در آنجا با استاد روبرو شدیم. در آنجا با استاد طلع خود نظر وقتی که من پرسیدنی زده ایستاده بودم طلع خود نظر استاد با من خطاگی مرا گرفت که من چنین دیگر رفتار نکنم. و استاد انسانی با مراسا با صبر و با طاقت معامله‌اش با شاگردان با دیگران به نهایت خوب است. من باشم اون شخص رو به نهایت حرمت و عزت می‌نمایم. مثل نه اینکه استاد مثل برادر جانیا. اکیلا ببینم خیلی بسته فکر کنید اینا ما برادرم یک 10 سال بگیم کلونه اینا ما را بینه نگیره بینه چه فرقیت هست؟ 3 سال فقط فرقیت کلونه دوله که در بدن یا مو جسمی کلونتر هست. در این نمودی ورزش جراحت برداشتگی نیستم و حالتهایی میشد که من
машқу тамринам бениҳоят сахт мерафт, аз роҳгардӣ боз мемонда. Модарам бошад маро медид ва маро аз машқ боз медошт. боз ҳамин маълим чизе бигам ра мекунӣ ку мисол амира ҳамин соҳа устоса боз гардам ва ман бошам модарамро розӣ карда боз дубора ба ин намуди варзиш бозгаштам. Падарам бештар ин гапро мегӯяд ки ту писари ман бошӣ бояд дар ҳамаи ҷо ту якум бошӣ, барои дигарон ту ибрат бошӣ. барои ҳамин гуна бадан шудан чӣ маст кардем? Масалан ман ози ҳамин биё акаҷон, биё бикиша, биё ака, оли дроза кисаи мо дроза ака. хоб акаҷон, худо нигоҳбон. ама варзишгарон навҷавонон чунин гуфтаниам ки ҳамин хӯрокҳои серғизо ва хоби шабонаи худро метавонанд соз кунанд. дар як рӯз то 5-6 то 7 бора меша, ай 5 то 7 бора меша ҳолатое ки мехӯрем. ҳамун акаҷон бикуша меша. Абхезам айҷон ҷон гум меша. намедонам ки аз чӣ сабаб бошад ки пешравӣ як каси дигарро намехоҳам. ман худам фикр мекунам ки ҳамин мисол тоҷики худамон як камтар пештар як обрӯманд шавад, ман хурсанд мешавам ки ин тоҷики худамон аст ва чӣ хел метавонам онро дастгирӣ мекунам ва мардумро мебинам хел фикр надоранд, онҳо бошанд фақат пас мезананд. пешравии шахси дигарро намехоҳам ва бисёртар лезид мекунам. дар як сомонаи иҷтимоӣ як вақт овозҳо паҳн шуда буд ки як варзишгари доғистонӣ мехост бо шумо рақобат кунад ва ё ки баръакс шумо мехостед бо он кас баромад кунед? Не, ман на ӯ мехост, на ман мехостам. вақте ки инро ман суратҳои худро дар инстаграм вақте партофтам, маро дар сайтҳои худ реклама карда, сайти онро бо сайти ман ки бисёр ҳамин мардуми худмон дар сайтҳои худ мехостанд ки мехостанд. бале ӯ волни барбамаш мекард. рости гап ман нисбати он маълумоти пурра надорам. таваҷҷӯҳ нисбати он шахс надоштам. дар як комменти дига хонда будам ки дар оҷа ҳамин акаи Даврон шуморо сарзаниш кардага ки не накун масалан ин коро хоси мардуми тоҷики мо нест. бо Даврон чӣ хел ошноӣ пайдо кардед? мо бо акаи Даврон дар инстаграм шинос шудем ва он шахс беҳад инсони хубу хоксор мебошад. маро бисёр дастгирӣ кардагиам ва аз он шахс ман бениҳоят миннатдор ҳастам. ман мехостам бо варзишгарони худамон дӯстиамон зиёдтар шавад. якумин бор ман навистам бо дар акаи Даврон, он шахс хуб қабул кардам ва рафта омадиму сар. акаи Давронам вақте ки пурсидам, акаи Даврон ба ман ҳам ҷавоби рад додам ва гуфтанд ки бин мисол агар дастгириҳо ҳаматарафа бошад, ман худ туро тайёр мекунам. беҳад ман акаи Давронро одам надидам. ака ман як шахсе мебошам ки ҳамин одаме ки хича ҳурмат намекунам, дигарро ҳурмат намекунам, хича ҳурмат намекунам, ман ӯро дигар ҳурмат намекунам. барои ва ин ҳурмата ма дар акаи Даврон дидам ки он шахс бениҳоят хича ҳурмат мекунад ва новобаста он одам ки аст ки нест бо ҳама яхе рафтор мекунад. бисёр одамон маро пешниҳод карданд ки бой он тану туши дори чӣ дар кораи мақсад вақте ки бой наброи. ай мардум хиёл мекардам ман барои бой тайёрӣ дестам. не ки ман ниятам ҳама дига хе буд. вақте ки результатҳои онро дидан, дастовардҳои онро дидан нисбати ҳамин мисол гардан, рости гап он шахс аз пушти мисол гардан бениҳоят обрӯ маъруф аст. бале вақте ки мисол гардан чӣ мекардам, результати ман назар ба он шахс бениҳоят чиз буд, хеле калонтар нисбат ба он. то 23 сола байни ҷавонон ман бисёртар баромад кардам ва рақибони ман беҳад инсонҳои пурқувват буданд. ягон маротиба бо ягон кас хеле сарбасар шудагӣ нест? Не. Гарри Поттер чай нафаҳмидам. ябор дига такрор кун. ака гуфтам як чиш кунам, хеле то ҷанг рафта нарасидааст. ака ба худам ҳеч намепурам.
تو جنگ رفتن نرسیده است. خب گفتین که چندین دولت‌ها با شما می‌خواستن که یعنی شرطنامه کنن با او دولت‌ها را، این چی سبب شد که نرفتین یا که چی فکرای دیگه دارین که نخواستین رفتن؟ من هم مثل هر یک شخص وطن متعهد دارم. مثل من هم نمیخواهم که همین از وطن خود دور گردم. چند سال میشه؟ اشکال داره اشکال داره من خیلی دفت دیگه من اقتدا کلام نکنم. این قلم میمونه یعنی که میشه؟ رنگ میشه. بجای همین دوران مختلف کسی دیگه شکم کلان یخش اومده. با برای باید چیکار کلام باشه؟ نه ایرا ما کلام کسان خیلی با همه درون مسوسه خیلی کینو زون میاده رکلام ده. خیلی زود. چند تا نفس نمیکشی کاری رو؟ تو تحصیل. من کنم لیو خیلی دفت دیگه باشه همه خطی؟ پلیس بیدار بگه 938 اینجا چند کیلو بدی؟ اینجا 95 کیلو 5 کیلو نگاه که از کردون کامنت عیب شد قلبی بوار نمیکنه هیچ کار من مامیه هیچ کار بوار نمیکنه چون میکنه باید کبار؟ این اکر همین چیز هم میخرم میره مردم هم تفسیه میتون میخنده و با خیلیت داری که مقصد برای با هم 95 کیلو رو گیری؟ از نیت ها اکر یه تر سر دادم نیت ها 95 کیلو کدنه 95 سر همیشه 95 جوزی چی با میخنده اکبر؟ اکر مقصد این یکم رزولتات هم میته اون فایده هم چی هم نداره امو دارو؟ پاتیسچو چند خواهی؟ قریب 11000 11000 پاتیسچو داری؟ ایمان 10000 که پاتیسچکی هست یک 70%ش از دیگر دولت میفروشه نه واقعا با همش با همین چیه که رکلامای همین خدمت نیست مثال آدمی که مثال چیکن خیلی نداره بیشتر از ما در از هندوستان بین همین صورتای مثال همین صورتایی که هر روز با تلفن میگیرم من خیلی صورتای کچس و کی بگوی هر روز رکلام کنم خیلی نه میدونی اکتیویتی نه میدونی اوه همش اکتیو نکرد صورتای نمی که در دوام روز نمی اون تا میگیرم پارتون نکچس و درون چی درون یا هفته ده بار باید فعال باشی کنم خیلی انا این بچوکو چند قدر خالی میشه آن اکبر؟ او بسته پرس یک ماه یک نیم میبرم چند سمه بدای؟ کدومش؟ 650 اینستاگرام یا اون چی درآمد نداری؟ نه خیلی پیشنهاد هم هست که فکر هم هست که باید اینستاگرام یا اون صحبت دست کنید که بسیار شخصان با من زنگ میزنن و با من پیشنهاد میکنن که بیا همکاری کنیم نه که همین امروز یک از اینستاگرام سوال اون طریق رکلام همه کسی کدستی مقصد سرپرست گفتن کنده گپی بیزی بونزه گفتم که اگر دستگیری ها باشد همه طرفه من تیاری میبینم اون جای ترس و حراس هم نداشتم تیاری میدیدم اونم انسان است من انسان یه همی خروکای چه نه؟ خروکای ورزشگاه یه را بعد ادونی همون منز میخنیم؟ ادونی همون منز؟ نه دیگه همین تمانیت ما با همین مردمی مهمیه که برای که بسیار آدم اومدن من نویسن چی میکنم مثلا نمیخوام نگم مش میکنیم چی میکنیم نمیشه با افتاده شدنیم با افتاده نشین همه چی میشینم یه سن گرام داخل باوری داشتم از همه چیزی خوب داخل باوری داشتم و در پیش خود یک مقصد موندم وقتی که مقصد نباشد چی نمیشه و برای که وقتی که مقصد موندی
ҳамаи фикру ақидаи худро дар роҳи худо خیر ما در جلوی این سمت انتخاب کرده شما از اون که مثلا با مشتی میرید و این سمت اومده در اون من در چی جلوی باشد حتی در حیات زندگیتون برای شما یعنی دکتریات هم رو که بگذار از این خلای بلندتر برسید خب صحبت گوشتیم با یکی از جوانترین بازیگر کشور اون فهمی اخچک بگذار که خودش بودم معرفی کنه сафарзадаам инҷо ту 20 сола ҳастам. Таҷикистон отеш